دا الفاظ دا دعا پا منس کی ہوئی اللہ بولا دا دعا قبل کم الفاظ دی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دا چاہتا دا مسئلہ یاد بیاراشی منگوی دعاگانی نا قبلی کم یو پا من کی دعا پا منس کی دا کلمات دیر ہوئی دا دا پیغمبر صلی اللہ علیہ وسلم خبر دی کی شک نشتی وی ہر مسلمان پا ہر حاجت کی چی کلم دا کلمات ہوئی اللہ والا دعا قبل نزمان کی دعاگانی چیو تا سوچو کی واللہ چی منگ دیر شاعت پاتشی دعاگانی سب دعاگانی نی یو خو کلنا کلا زمان دعاگانی دی کلنا کلا که طبیعتم برابرو کنو سور کیو یو لاس با اوچت کو که طبیعتم خناویو بیائی سکے بلدہ کے غوارو نو بدماشی دا راکے بے دا ٹیم بے راکے یا اللہ نا جزی نا دا اللہ شان بے نول نخپل کمزورتیا نخپل گناہ باندے اقرار نا دا قسم کلمات او بیا با مولا پسی گرزه چی مولی سب زمان دا دعا ولی نا قبلی تا دیسی دعاگانی اگواری چا اللہ دا قبلی و کنیا قبلی نیو دا الفاظ شیادی که لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین حدویم عباد بن الصامت رضی اللہ عنہ روایت تی امام بخاری روڑے دے امام ترمیزی روڑے دے دا الفاظ دے امام ترمیزی دے روایت تی پیغمبر صلی اللہ علیہ وسلم من تعار من اللیل سناشنا دعاگانی دی او دا کم ملگری چی دا بیانون نشرکی ناغوی تا زما دا نصیحت تے کچر تا زما دا پیغام متورسی چی یو دعا کتا دی مسلمانان دا پار آگا جدا جدا کڑیشی و سر پا ویڈیو باندی ولگا ولیشی دا فائدہ عامش او خبر می ذہن ترالا و بیا بیا کوما دا کم ملگری چی زما دا بیانون نشرکی انشاءاللہ زنگو بطول باندی خی گمانی جدیو بادا اللہ دا رضا دا پارے کسو کم دی که زما دا بیان سر بیهوده تصویر لگئی دا بیان دا چلولو دا پارا نزدگوری دا دی کار نبیزاره ما و دا سڑے با دا قیامت پورز دا دی زیمواری او عجیبه در زمان پختانه خو سادگان دیگنه چی چرت پا ایڈی باندی یا پا سجی بانی زما تصویر بینی ابر رزو استا پا دقا بانی ایڈی بانی وی دقا نشر شو یعنی که کبزی که زما تصویری اگا با زما ایڈی اس کا واتساپ بانی دی چاہتا میسیجو کو او پا واتساپ پانی تصویر زما لگا ولی او دیتی غختن اکڑا چی رو رزا سلام علیکم و دلی کل اوزا پلانیم او دیسی زمانگی جماعت جوڑی گیا مدرسہ خلق خو اللہ دے اسر محبت کا خو محبت کی بدے بڑا دقا شروع کی لیکن سنگا تا دا پیجنی سوکت او دا گور تصویر تو گورا کر نو یو خدا سادتو بم دے سیدہ دا چا سر مینہ کول دا دین پا بنیاد دا خلو عبادت خود تحقیق پا کاری دا سنی چی سوک دی بدی کسی کی دوکا کی